داغ خکولی محبوب محمد رسول الله صلی الله علیه وسلم آغا خکولی یاران او آغا خکولی یار ابو بکر صدیق رضی الله تعالی عنو داغا متعلق ده سو شعرونه دی چی چغی کڑی صدیق جانو جگر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے چغی کڑی صدیق جانو جگر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے یو زل دو مکی بازار کے خلے حضور گیر شلوا یو زلدا مکی بازار کے خلے حضور گیر شلو زار صدیق اکبر نہ پہر خواتر نہ چا پیر شلو وی دغا تپوس مکڑا چی پر ہر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے چغیر صدیق جانو جگر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے کلا چی داوار رسول اللہ دنبوت کڑا کلا چ دعوا رسول اللہ د نبوت کڑا دلت نئی جراح کل صدیق د صداقت کڑا شپکی د ہجرتی ویرہ بر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے چگی کڑی صدیق جنو جگر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے آغ غاری سورچ د صدیق د مینے تندوا آغا غار سورچ د صدیق د مینے تندوا آغا د درسلی کاچی یہ اوخ کو کی سرگندوا حضور اقدس صلی اللہ علیہ وسلم سر مبارک دا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو پزنگن مبارک باندے پروتے یو خامار راخ کا رشو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یو سڑا بند کا بیادوے مادرے مسلو رما تولی سڑی بند کڑی آخر نئی یو پاتی شواد بند اولو دا پار حسن پاتی نشلنو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خپل پند مبارک کی خوا آخوان خامار ٹکور کو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ درد واخست ہم آغا درد غمازی اکڑا دا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نوخ کی روانی شوی یو اخ کپر اخسار دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گزار شوا پیغمبر علیہ الصلات والسلام ترین تپوسو کچھ و ابو بکر ولی جاڑی مجبوری و ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو ارتحال ہوئی پیغمبر علیہ الصلات والسلام خامار را غختو تپوسی ترینو که نو هم آغا واقعی تا اشارد چی آغا غاری سور چی دا صدیق دا مینی تند دا آغا دا در سرکا چی اوخ کو کی سرگند وا ماروی ما کتل چی موت برز منگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے چگی کڑی صدیق جنو جگر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے مور جواب راک پیغمبر زمونگ سنگ دے یا احسان اللہ فاروقا سنگ دا حضور اسی
احسان الله فاروق څنګه کې د حضور سي څوک چې ورته سپګوري دغه بمختور سي دا وايي قران کول دلبر زمونږ څنګه دے مور جواب راک پیغمبر زمونږ څنګه دے مور جواب راک پیغمبر زمونږ څنګه دے چغی کړ صدیق جانو جگر زمونږ څنګه دے مور جواب راک پیغمبر زمونږ څنګه دے مور جواب راک پیغمبر زمونږ څنګه دے آ